الرحمن الرحیم۔ منی گلیں چاروک و گوشداروکاں، شمارا منی سالہ ءِ نیما چہ پرمہریں سلام سر باتاں۔ مرچی ما اتکگیں رحیم نامیں مردے ءِ لوگا۔ رحیم یک انچیں مردے، یک انچیں انسانے، آئی ءَ انساناں چہ ابید جانوراں گوں ہم پیار، محبت، دوستی است۔ یعنی انساناں چہ ابید جانوراں ہم مہر دنت۔ و رحیم ءَ چوشیں بازیں جانورے داشتہ۔ و یک شادی ہم رحیم ءَ استیں۔ ما رحیم ءِ زبان ءَ جست کنیں اے شادی ءِ بابت ءَ کہ مطلب چنت وقت ءَ شادی داشتگی و شادی ءَ چہ ابید دگہ چہ جانور داشتگی، آیاں چہ کچ مطلب مہر داں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رحیم جان، تو وش ئے، جوڑ ئے، برابر ئے؟ شکر الحمدللہ، اللہ ءِ رحم۔ اچھا رحیم جان، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ مطلب اے شادی چنت وقت ءَ تو داشتہ؟ ما اے شادی تقریباً 8 یا 9 ماہ بی داشتہ تقریباً۔ ہاں، بلے، بلے۔ اے شادی مطلب ترا سک دوست ایں؟ سک بے حساب، بے حساب منا دوست، منا وتی چکانی وڑا دوست بی۔ ایشی ءَ چیزے بی پر ما یکدم چو دگہ وڑ، دگہ وڑ پریشان باں۔ اچھا، ما اشکتا شادی نقصان بھی مردم ءَ دیاں، مطلب کہ شیطانی ہم کن۔ اے وڑ چون شیطانی کن یا نا؟ اے وہ سجہ شیطان، شیطان تر شادی ہمیش ایں۔ دنیا توکا شادی وہ چو شیطان نہ کہ اے شیطان ایں۔ ایشی من ہنچو کتا، ایشی منی موبائل پروشتا، منی مید گوتکے سارا ڈنگ گنندگے۔ اترا ہم شادی دیر کتگا بے نام۔ اچھا۔ مطلب چہ وڑ ترا بلاہیں نقصان نہ تو بزاں کہ تئی موبائل، تقریباً موبائل قیمت باز بیتا ہے پروشتگے؟ موبائل قیمت 35 ہزار بیتا، ایشی منا تقریباً 35 ہزار توکا 12 ہزار نقصان داتا، ٹچ پروشتگے سجیں۔ اسکرین سائیں اچھا، پروشتگے۔ بلے، بلے، بلے کہ گڑا ترا بلاہیں نقصان داتا شادی۔ چک مک انچو چیزاں وا جاں ہے نا؟ نا، منی جند چک نہ وا۔ او دگہ کسانیں کسانیں اگاں نونکیں چک باں، آیاں بالکل ہچ نہ کنت۔ اچھا۔ بلے اگاں 12 سالے، 13 سالے چکے کئیت، آ چیڑینیتی گڑا آئی ءَ وا، چو نہ وا۔ اچھا، تو اے رحیم جان، تو گوشت کنے مئے گلیں چاروکاں، شادی تو ٹرینڈ داتا، بزاں کہ انچو لہتے شادی ءَ مطلب ٹرک یادیں، وڑ وڑیں مطلب ٹرک یادیں، تو دیتگاں بلکہ فلمانی تہا۔ ہاں۔ ایشی انچیں ٹرک وغیرہ چیزیں تو سوج داتا؟ کوشش ما سک باز کتا ایشی ٹرک دیگ ءَ، سوج دیگ ءَ، بلے ایشی نہ سمجھتا کم بات۔ ہچ نہ سمجھتی، انچیں کوکٹ ہچ نہ سمجھی۔ اے نہ شادی نہ سمجھی، اے نہ پی۔ اچھا، بلکہ بیت کن اے زاں ہما مردم ءَ استادانی کرا برگ لوٹی۔ چہ بازیں استاد ہستیں بزاں کہ شادیاں ٹرینڈ دیاں۔ ہاں، ٹرینرانی کرا روئے، بلکہ آ زاں وڑے کننتی، سکارینتی، بلے ما وت زانیں انچیں وم، انچیں مردم، ما جند ءَ ہوش مان شادی کویا شر۔ ہاں، صحیح شے۔ اچھا رحیم جان، تو مئے گلیں چاروکاں گوشت کنے، مطلب شادی ءَ چہ ابید تو دگہ جانور ہم داشتا نا، بس تانا شادی ایں؟ بالکل، بالکل، شادی ءَ چہ ابید ما مٹو داشتا، کرگوش داشتا، پس، کچک، کچک کو ما انچو داشتا، تقریباً کچک منی مرتگاں۔ منی اندازہ پر منی براتے وفات بیتا، اگر دگہ چیز انچو ما پریشان بیتا، یعنی سک ما پریشان بیتا۔ نور رجس، بلکہ تو زانی ئے۔ اچھا، نور بھی داشتا تو؟ اے، نور مطلب ما ترا گوں جانوراں سک مہر ایں۔ من تئی بابت ءَ انچو اشکتا باز رندا کہ مطلب رحیم جانوراں سک باز دوست داری، محبت کن۔ او تو منی کلا شاہین، ہما شاہین قسمے ہستیں، عقابے چیے، چوشیں بھی سک باز داشتا بیتا، من چو اشکتگا۔ اے شاہین اے، او شاہین نرے من داشتگا یک رندے، آخری من چرس نی، ما ہم میرا شاہین میری شاہین مو من بچتا۔ شدا کوشت نا۔ اچھا، بلے، بلے۔ بدوار، مدوار چوشیں چیزاں بلاہیں مدتی داشتا، مطلب آئی سیزن نہ بیتا، انچو تو ہم داشتا نا؟ او بدوار اے وقت چوشیں چیز بے سیزن ہم داشتا، کہ رامک بھی من کرا، بھی من شوق بیتا، من سک بے حساب شوق، جیسا کہ کوہ نور مہاراجہ فلم تو چارتا، من ہمے وڑا من کہ طرح طرح جانور بھی۔ اچھا، مطلب تو گوئندہ وڑا بنگ لوٹے، ہاں۔ کوہ نور ہے۔ ہاں، ہاں، منی ارادہ چناں ہے۔ اچھا، بلے، بلے۔ اچھا، رحیم جان، تو اشی عمر بارہ مارا سرپد کت کنے کہ مطلب اشی عمر چنچکیں؟ اشی عمر نبی نبی تقریباً 3 سال بی، 3، 4 سال بیتی۔ اچھا، 3، 4 سال مادگے تقریباً ہے؟ مادگے، مادگے۔ مادگے، ہاں۔ تو گلیں چاروکاں گوشت کنے کہ تو اشی جان مان ششتا یا گد مد گورا داتا؟ ما گیشتر دیتا شادیاں گد گور ایں، تئی گپ چو ننگا ایں۔ اے ننگا نہ بیتا چون ہے؟ ایشی ہم گودم گورا داتا، ہئی ضرورت ہے، ایشی جوڑی گودم گورا داتا، چوک کے گورا داتا، ہئی ضرورت ہے، مو چوکا نہ داتا، ایشی داتا، بے نام یکے اسے درتا، ارے۔ اچھا، درتگاں دیا۔ تو عید گود بیتگاں؟ عید گود بیتگاں، واسطہ عید ایشی برابر کنا، جان شودگا، نہ لیبی نام، جان شودگا ما، مکان، میرا تو۔ اچھا، ایشی تو دگہ جاگہ ہم سیر و سپاٹا ہم برے نا، تنا ہمدا ہمروچ بندیگ ہے؟ نہ، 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 چو کدی کدی برانی موتر پشتا کرانی، چکرینانی۔ ہاں۔ آہو، باقاعدہ۔ چوکوڑا داری گوں تو۔ اچھا، موٹر سائیکل ہم میری سوار نا ہے۔ گھر میں ہاں۔ اچھا، نی چاہ ورگا ہیں، ہاں؟ نی چاہ ورگا ہیں۔ ہاں۔ گوش کو مٹھو، کپودر و دگہ بازیں جانورے داشتا۔ آ بھی ہمدا موجود ہیں، نزدیک ہیں؟ آ، نزدیک ہیں، اے شادی، اے پساں چکر ہیں، خرگوش کے۔ اور اچھا۔ مٹھو اور دگہ ہستن وارڈ تو کا۔ اچھا، بلے، بلے۔ مطلب، اے جاگہ تو چڑیا گھرے کتا۔ چڑیا گھرے ارادہ سے بکنا نیا۔ اچھا، ما دراہیں، مطلب، رحیم ءِ داشتگیں جانوراں شمارا یک پہ یکا پیش داریں انشاءاللہ۔ او یک رندے ما مارے ہوں داشتگا۔ اچھا، مار ہم تو داشتا۔ اے مار و ڈینجرس، خطرناک چیزے۔ خطرناک چیزے۔ یک رندے ما شعیب دکان اشتا، ماری چوکے چکرگا سک بے حساب بارگا۔ اچھا۔ من گیتا ڈبک توکا کو، آک مان کو ڈبک ٹونک کو، ما کورا کل کو ہور بھی ہوں ڈبکا شو۔ تو پل کتا گڑا۔ اچھا، تو دگہ زیم و چوشیں چیز داشتا؟ ہاں، زیم می داشتا، زیم ما تقریباً سیاوکی، زردکی وڑی چیز ما سک داشتا، تیز ما کشتا، کدی کدی دستن چکا لائب کتگے۔ اوپر دگہ چیزے ما کتا، زیما زندگی تو گپتگاں، تیزا گوں ہور کتگاں، زاریں تیلان توکا۔ اگاں مردم زیمی چیزے وارتا، گڑا ما ہمے تیل پر کتگاں، بس آ۔ اچھا، دوائی طور پر؟ دوائی طور پر۔ اچھا، ترا اشانی گوما، مطلب، نہ ترسی جانورانی گوما؟ اے چیز یکی کرا سک ترسی اشترے گا۔ اے نبی، اے نبی ہو۔ اشتر چو تو، مطلب، ترا کدی اشترا نقصان چیزے داتا زانا؟ آ، ایشی ہو، ایشی ہونا سک من دمبا کپتا، ایشی دوسرا دما ولو تو گٹ کتا، کرگ سرا بیتے، ناچن کا بیتے، ہمودا اتکا ایشی جتا کرگ، جتا کرگ، اشتر نبی، ایشی وہ دوستا ہوں مکن۔ اچھا، اشتر نبی، ہاں؟ اشتر نہ ترا بلائیں نقصان داتا۔ ایشی ہاں۔ اچھا، شہر دیما مرام لو اشتر دیما شت نہ کنا۔ اچھا۔ اچھا، رحیم جان، تو مئے گلیں چاروکاں گوشت کنے، مطلب، یکے انسان مہر، محبت، دوستی و دومی جانور ہے۔ مطلب، انسان گیشتر مہربان تریں، جانور بابت چی گوشے تو؟ من گوشاں انسان، ہر چوڑ انسان چے بھی، ہر انسانیت کہ نبی آ و جانورے۔ بے شک۔ او گپ اش کہ قرآن ہم گوشی بل ہم اضل نے، بزاں کہ جانور چے ہم بدتر ہیں۔ بدتر نا۔ نی من گوشاں تو انسانے بھی بلے آ انسان توکا آ وفا کہ جانور توکا ہستیں، آ انسان توکا نہیں۔ حالانکہ کچک سکیں وفادار چیزے جانورے، ہاں۔ بلے سکیں وفادار چیزے۔ بلے انسان تو انسانے بھی بلے آخر یک جاگہ نہ، جاگہ نہ جاگہ تر دھوکہ داں۔ بلے من دوشی یک مردکا جست کو، من گو ادا جن من ہستیں، ترا نہ ترسی چشن کرا شے، منا چشیں جن و جانور جاتی کن کرا نہ ترسی، صرف منا انسان کرا ترسی۔ نیشی بارے کجا مقصد ہے گپ جا؟ اے مقصد نہیں، من زاناں چہ مقصد اے کہ بلے انسان ہوں۔ انسان مردم بے عزت کنا، اے نہ کنا۔ نہ کنا، ہمیں صحیح۔ چیز۔ رحیم، من ترا گڈی ءَ جستا کنا کہ تو مطلب مئے چاروکاں، مئے قوم ءَ، مئے راج ءَ تو چی گوشت کنے کہ جانور شریں چیزے، جانور ءَ مطلب بدارے یا کہ اشاں بسنبھالے، اے بابت ءَ چی گوشے تو؟ مئے گلیں چاروکاں اے بابت ءَ کم گوشے۔ تئی کلوہ پیغام چی ہے کہ دئیگ لوٹے تو؟ بلے اے بارے جانور بارے تو من گوشگا ہے نا۔ یک رندے من گوشتگ کہ روبار بچکاں گوں سنگتاں کرگوش گرگا۔ من بلے ایشان کرا ہمدا چہ گو کرگوش گرگا من نیاں گوں۔ چہ کہ منا جانور سک بزگ بی۔ آ انسان نے کہ جانور سرا ظلم کنتے۔ آ مردمے نے۔ تی منا جانور موشا ایشان گوں مکا، مکا، شیطان، سر، کول ڈاؤن، کول ڈاؤن۔ اور مثلا جانور کو مطلب وہ تو لگاؤ بے، جانور ترا، او کہ جانور کو مہر محبت دے، اے خود بخود ترا کو لگاؤ کن۔ یہ حقیقت ہے گپ ہے نا۔ نی ایشاں مہر محبت بکن ایشاں گوں۔ او روبار گپا کنگا ترا من۔ روبار کرگوش گرگا رستاں، ایشاں کہ چکے کرگوش کی۔ نونو کہ ما ہمیدا گو بابا، ایشاں یل دے، ما وتی سنگتی قسم داتگاں، وتی خاندان قسم داتگاں، ایشاں یل نہ دات۔ من گو ما ایشاں پہ بہا زیرا شم کرا 500 دیگش وردیں، گیشتر نہ دیاں، 500 دیگش وردیں، ایشاں یل دیتا۔ 500 دیگ ما داتا، یل داتا، ایشاں ما کوشی نیمو یل نہ، کوشگا من نہ یل شمارا۔ اور 500 دیگ ما داتا، ما بدیتی من داتے من ہمودا جا پہ جا یل داتا۔ چہ کہ منا سک بزگ بی وڑیں چیز۔ اچھا۔ تو گوشے کہ مطلب، جانور سرا دگہ ظلم و زیادتی باید مردم مکن۔ موشا اے ٹوٹل کہ من جنگا باید اے ٹوٹل ہر چہ انسان بجان۔ چہ سر شفقت بکن، مطلب مہر بدان۔ منت واراں رحیم جان ءَ کہ رحیم جان ءَ مارا وہد دات، گوں وتی شادی ءَ مارا گپ و ترانی کت، شما اشکتاں رحیم ءِ گپ و تران و رحیم ءِ شادی ہم شما دیت۔ و امید کناں شمارا مئے ویڈیو دوست بیت۔ اگر شمارا مئے ویڈیو دوست بیت، مئے ویڈیو ءَ لائک و شیئر و سبسکرائب بکنے۔ شمئے دل ءِ جہلانکاں منت واراں۔